السلام علیکم میں محمد یوسف تو سڈے تے یوٹیوب چینل شریف منڈا امید کرسا تو ٹھیک ٹھاک ہو سو اج دے پے اساں کنے بہت بڑا رش لگا کڑے الحمدللہ اے دے بندے سارے کھلے رکھ آہا آہا اے دے کو سارے دکان تے وی تیرے تے وی بندے بندے نظر تے بندے وی مول صاحب کھڑے وے تے باقی تو اج ای پتہ ہوے پیا اج وے 7 فروری کل وے 8 فروری کل الیکشن ہن وے اج وے آخری دیوار ورک دی اج اساں کنے سردار احمد علی خان تشریف گھن پہ امدے پن تے اج اساں ہوندا جڑا نا وزٹ استقبال کرنے اور تو کو بھی او پروٹوکول ماحول دکھاونے اے بندے سارے موٹر سائیکل اڈے دے پیو اچھا گھر وے رتی ڈرنا ونجو تے باقی جلے او پوچھ سی تے حال فی الحال سارے 3 4 موٹر سائیکل ویسے جڑی ہے نا ساری لمبی ریلی ہے جڑی اسا تو کر کڈنی ہے تے انشاءاللہ والا خان دا استقبال کرنے ہوں کو ملسوں کھائے سی اج بندے بندے ہو سے نا سردار سردار ہو سے اج عمران خان دا ورک ہو سے انشاءاللہ تھوڑا مطلب ٹائم تھوڑا بندے اللہ خیر کرے پروگرام وڈے چیک کر کے سامنے ماشاء اللہ گاڑی آ گئے سارے موٹر سائیکل استقبال واسطے اے ریلی نکلتی پی ہے تو ہونا سمرے دے کو نارا نیڑے آوان دیو ایک منٹ نزدیک آوان دیو نزدیک آوان دیو ٹھیک ہے نارا دیونے تکڑا ٹھیک ہے نارے تکبیر دا پہلے باقی اللہ خیر کرے نارا تکبیر سردار احمد علی خان درشک سردار احمد علی خان درشک ماشاء اللہ یہ گاڑیاں موٹر سائیکل میں سارے سردار
فاروق كاتريشان شريف مونتا جيتا باي جيتا نارا تكبير سردار احمد علي كاتريشان سردار فاروق كاتريشان نارا احمد علي كاتريشان جيتا باي فاروق قادري جاك زندہ باد اے سارے سردار دا سونے شاندار خان عمران دا تے اون دے کینڈیڈیٹ دا استقبال تھینا پے ماشاءاللہ پیارا اور وی آئی پی نعرہ تکبیر نعرہ تکبیر سردار احمد علی قادری شاہ سردار فاروق قادری شاہ جیتے بھائی جیتے جیتے بھائی جیتے نعرہ تکبیر سردار احمد علی قادری شاہ سردار فاروق قادری شاہ جیتے بھائی جیتے مرحبا سردار فاروق قادری شاہ زندہ باد سردار فاروق قادری شاہ زندہ باد جیتے پہ جیتے حکمران جیتے حکمران جیتے سردار احمد علی قادری شاہ زندہ باد السلام عليكم وعليكم السلام عليكم بس الله
الله أمين. ربنا أعطنا. الله أمين.
الله ما يا جماعة بيت بدي مقال الله هذا كارت الله خير كده سيد ما شاء الله بقى كابتن بنزين بدي مهرباني بس تيرو بس تيرو بس ਜੋਰ ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਰਿਟੇ ਸਾਰਾ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਆਏ ਤੋਂ ਕਰ ਹਾਲ ਹਵਾਲ ਮੁਕਾ ਉਹ ਤੱਕ ਗਿਆ ਤੇ ਬਾਕੀ ਅਸਾਂ ਹੁਣ ਮੇਰੇ ਬੈਕ ਆਪ ਵਾਪਸ ਤੇ ਅਸਾਂ ਹੀ ਕਰੀਏ ਵੀਡੀਓ ਦਾ ਕਰਦੇ ਡੋਟੀ ਐਂਡ ਬਾਕੀ ਜਿਹੜੇ ਫਿਰ ਆਪ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਵੇ ਚੈਨਲ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਪਹਿਲੇ ਕਰੋ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਸਾਰੇ ਮਾਰੇ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਕੱਲਾ ਪਾਇ ਇਹ ਸਾਹਮਣੇ ਤੋਂ ਆਮ ਚੈੱਕ ਕਰ ਕੇ ਲੋ ਹੁਣ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ ਹੋਣਗੇ ਇਹ ਹਾਲੀ ਆਪਾਂ ਤਾਂ ਗੱਪਾਂ ਛੱਪਾਂ ਜਿਹੜੇ ਬਾਕੀ ਇਹਨਾਂ ਇਥੋਂ ਦੇ ਇਲਾਕੇ ਆ ਉਹ ਆਪਾਂ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਸੋ ਨੈਕਸਟ